عبد القادر جیلانی رحمت اللہ علیہ کا قول ہے، جب دولت کی خواہش چھوڑ دو گے دولت مند بن جاؤ گے۔ زارو پریشان مدد شاہ جیلا بمنے زارو پریشان مدد نور عین نبی سید و سلطان مدد نور عین نبی سید و سلطان مدد چشم رحمت باکوشا سوئے غریبان مدد چشم رحمت باکوشا سوئے غریبان مدد بر دل یک نظر لطف بکن بر دل مردائے مر یک مرشد پاکا مدد پیر پیران جہاں مرشد پاکا مدد حاضرم بر در پاکے تو بسد جو علم
زمان عیسی دوران مدد دے اے مسیحا اے زمان عیسی دوران مدد دے اشرفی حالت پیری بدرت اشرفی حالت پیری بدرت دستگیری بکمی حامی پیران مدد دے شاہ جیلا بمنے زارو پریشان مدد دے قول زرین غوث اعظم شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ کا قول ہے، جہاد باطن جہاد ظاہر سے زیادہ سخت ہے۔